ماشکیل ءِ رپورٹر نصیر کبدانی ءَ اے وہد ءَ مارا جوائن کتا، آئی ءَ چہ تفصیلات ءَ زوریں۔ جی نصیر۔ جی، انچو ماشکیل پاکستان و ایران ءِ سرحدی تحصیل گوشگ بیت ایں، واشک ءِ مستریں تحصیل انت۔ آبادی و رقبہ ءِ لحاظ ءَ ماشکیل واحدیں علاقہ انت کہ ادا مخلوق ٹرانسفارمر ءِ واستہ چست وتی مدد وت ءَ چندہ کنت، جوڑ کنت۔ اے سردی بنت یا گرمی ءِ وہدا، ہر وہدا مخلوق ادا خاص کر دکاندار بازار ءِ ٹرانسفارمر ہر وہدا خراب انت یا سچنت۔ اے وجہ بازار ءِ مردماں خاص کر نوں درزی برادری ءَ را و انچو سرجم ءَ ٹوٹل بازار ءَ را شدید مشکلات ءِ دوچار انت چمے بجلی نہ بوگ ءِ وجہ۔ جی نصیر، بھتہ ءِ چے ماجرہ ایں کہ انچو اے گپ دیما پیداک کہ کیسکو ءِ کارندہ بھتہ ہم گرنت اور جو استے مہلوک ءَ جو بل ءِ نام ءِ سرا بھتہ زوراں، آ ادارہ ءَ بھی نہ رونت یا وتی کیسگ ءَ رو، اے ہبرانی توکا چچو صداقت ایں؟ جی، انچو راست صحیح گوشگ ءَ تو ماشکیل واحدیں علاقہ بوتا پاکستان ءِ کہ دگہ ایدگہ بنیادی سہولیات نہ بوتگ، لیکن بجلی شہ ایران ءَ کیت انت 24 گھنٹہ و موبائل نیٹ ورک۔ جی۔ لیکن چیزے ماہ بیت، خاص کر یک ماہ تا ماشکیل ءِ مہلوک ءَ را شہ موبائل نیٹ ورک ہم غیر اعلانیہ لوڈ شیڈنگ بوگ ءَ انت و بجلی ہم ہمے حساب ءَ۔ ما گوں واپڈا حکام ءَ مقامی حال احوال کو گوشگ ءَ انت کہ مارا آرڈر رستا، ما آرڈر ءِ درچا کہ است ما غیر اعلانیہ لوڈ شیڈنگ کنگ ءَ اوں۔ لیکن ما گوں برزتر ءَ نوشکی ءَ دالبندین حال احوال کرتا، اوشی ہچ لوڈ شیڈنگ ءَ را جواز نیست انت۔ و اے گپ ہم چیر دیگی نہ بیت کہ ادا غیر چی استیں قانونی کنکشنانی بھرمار انت۔ و اے وہدا کہ است ما متعدد بار رپورٹ کرتا کیسکو حکام ءَ را و کیسکو ہرچہ کہ برز ءِ آفیسر ءَ نوشتہ کہ برائے مہربانی غیر اعلانیہ لوڈ شیڈنگ ءِ ختم بوگ ءِ خاطر ءَ ایکشن بزور ات۔ جی، باز باز منتوار۔ نصیر کبدانی مئے گوما گپ و تران کنگ ءَ ات۔ اشی ماشکیل ءِ جو شہر ءَ اود ءَ بالکل بھی لین نہ شتا، بلے چونکہ بھتہ خوری ءِ سبب ءَ دیدگی کنکشنز اور در قانونی کنکشنز جوڑ کنگ ءَ بوتگ ءَ، اشی سبب ءَ چہ نوں لوڈ شیڈنگ ہم ماشکیل ءَ بندات بوتگ۔ ادا حال ءَ دیما بریں۔